او دا۔ کاروبار چونی گڑا انوگیں تقریباً؟ اما گندیں گوادر مردم لینگویج سرپد بے کہ وہاں گپا جنگانے۔ تقریباً کتنا سال ہوا ہے؟ تو کنے پشتگے؟ ہاں، واجہ میری ہے کہ؟ یہ واجہ میری ہے کہ؟ صحیح، صحیح۔ ہاں، اچھا۔ ہاں، سنگت کون ہے وہ؟ ہاں، سنگت آپ کرے گا، صحیح پتا۔ ترگت کی کنچو؟ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان باتے، سکتی و سوری شما ہچبر، ہچبر مگنداتے۔ نیلی آسمان ءِ جمر شمئے سرا ہر وھدا ساہگ بات۔ گل راج، ما نوں اے دومی ولوگ ایں گوادر ءِ، ما لوٹیں کہ جی ٹی اے کہ ما ویو ہستیں، آئی ءَ را شمئے چمے دیما ما گوازینیں۔ انوں اے مسجد ءِ تہا ما اوشتاتگیں، ادا ما عصر ءِ نماز ونتا۔ نوں ما شما ہمیدا چی جنزان بنیں، کم شمارا اے راہ پیش داری۔ انشاءاللہ سر بنیں جی ٹی ءَ، اودا یک دو مردم را جست پرس کنن، آرام بے ما شما مدر بنیں۔ شما چاران بے۔ اچھا، تیاب ءِ گوادر ءِ اے کہ منزل ہستے، شمار ما پیش نہ داشتا۔ اے سڑے، اے دمگ ءَ ما کوشش کنیں کہ مرچی شمار کمو اے دمگ ءَ پیش بداریں۔ شما چاران بے۔ اگاں حقیقت ءِ گپ ءَ تو بزان ئے، گوادر ءِ گپ و گوادر ءِ کہ گوادر، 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 اے دیم کہ ہست ما شما روگان ئے، انچو اشاں پروموٹ نہ کتا، دیمروی نہ داتا گوادر ءَ را۔ باقی کہ یک و دو روڈاں ہما سمبھائینتگاں، ہما جلوہ ناک کتگاں کہ واجہ کاہاں تو رواں۔ گل راج، ہمیشی ما نوں سر بوتگیں جی ٹی ءِ سرا۔ اے ہمے روڈ بند گندے، عام روڈ ءِ واسطہ بند کتگی۔ اے روڈ شما گندگا ہے، اے عام مردم ءِ واسطہ بند کتگی۔ اے جی ٹی ویو شمارا پیش دارگانو، گوادر جی ٹی ویو۔ اے واجہ ماہیگی برگانے۔ اے شمارا اے جگہ پیش دارگانے۔ جو سار میں دیکھو آپ ماہیگا۔ کمپاؤنڈ است، سورو است۔ اے گورے؟ اے گورے۔ چیچو سیر بی تقریباً اے؟ 5-6 سیر بی، ہاں۔ تازہ نے، مرچی نے؟ ماہی اے ماہی، ہاں، لس ماہی، ہاں، ہاں، پورا۔ گندے۔ ادا بھی نمبر ادا۔ یہ چی ماہیگے؟ ہاں؟ گزی، گزی۔ گزی، ہاں؟ دیمے تے انو؟ ہاں، صحیح۔ یہ ماہیگ ہم چی پیدا ہے؟ کتنے ماہیگے، ماہیگے؟ ہاں؟ گلپت۔ کتنے سیزن ہے نی؟ یعنی کجا ماہیگے زیادہ ٹائم یعنی؟ بس جوڑے کے روشے۔ ہاں جی، ویلوگ بنے کے فرمائے۔ بس جوڑے کے روشے۔ بس بخیر۔ بس جوڑے کے روشے برابر ہے۔ یہ تو گلپتے۔ ہاں، باقی ماہی۔ پشتے کے واجہ۔ دکان پشتے کے؟ ہاں، واجہ میری ہے کے؟ یہ واجہ میری ہے کے؟ صحیح، صحیح۔ ہاں، اچھا۔ ہاں، سنگت کون ہے وہ؟ ہاں، سنگت آپ کرے گا، صحیح پتا۔ صحیح۔ ترگت کی کنچو؟ ہاں، صحیح۔ تو کانے پشتے کے نا؟ تو منا پجا نیارے؟ یہ منا زان بارے۔ ہاں۔ صحیح، صحیح۔ سک وشیں گوادر، زبردست۔ برابر وشیں۔ دنیا ترگے واسطہ بازیں دمگے ہستیں، مثالی پٹیا، مثال ما اگاں مثال بدئیں، گنزیں، پیشکانیں، جیونی، ایشی مین وجہ چی ہے کہ شما زیادہ گوادرے تر و تاب کنے؟ چی برا؟ باز دریا سے دریا موسم وغیرہ یہ چیز ہستا نا۔ شما جستی بکنی؟ مجھے تر و تاب واسطہ ما اگاں بچاریں، اگاں یکی بزانیں، گنزیں، پیشکانیں، جیونی ہیں، بلے میں زیادہ مردم کہاں گوادر توکا تر و تاب کناں، شے مین وجہ چے ہیں؟ تو میں چاروکانا، میں بلے راجر چی گوشے کہ مردم زیادہ چے گوادر کہاں، باقی دماغ نہ رواں۔ لست گپ جم، تی پوائنٹ آف ویو چی ہیں؟ یہ درگتا۔ من واجہ اتکتا ہم کاریا، واجہ کار کو مکم مگئی منظر کم کیش کنی پدا رویں۔ یہ گوادر ترا تو لگا ترا۔ ہاں؟ آپ ما جستی کنگا من کس پسو نہ دیگا نہیں۔ من چہ تر و تاب واسطہ گنز ہستیں، پیشکان ہستیں، جیونی ہستیں، بلے زیادہ مردم میں تربت دمگ مردم زیادہ گوادر کا مین وجہ سے۔ ہاں؟ وشتریں؟ ایشی ویو وشتریں نا؟ ایشی ویو مردم وتی نیمگا کشی۔ گوادر دلبند ہے، تو گوادر کائے ترا کم، کم جن، ہاں۔ نہ، ما کچھ۔ ہاں، بلے گپ بجا۔ گوادر تے مین دلبند جند گوادر کہ تو کائے تو گنزا بھی شت کنے، تو پیشکان بھی شت کنے، تو جیونی بھی شت کنے۔ چرے پدا کہ تو گوادر کائے اور متر رے، تو جیتی متر رے، تو گوادر بازار سیل مکنے۔ اے وڑ بوت نہ کنت۔ تو دوست محمد حلوائی ہم، حلوائی کرا مرو، آئی حلوا ہم آورے۔ زبردست، زبردست۔ تو شما شتگ ہم ترتگ نا؟ گنز نیمگا۔ گنز نیمگا نوکی رویں۔ مرچی یعنی شما ہما کو ما مرچی گوادر پورا سیل کرے۔ زبردست، زبردست۔ یعنی شما دو سیل سے ٹور ہے یا؟ زبردست، زبردست۔ فوٹو ہے شما۔ تو دشتے کے؟ کون دشتے؟ ہاں، زبردست، پنودی بلوچ۔ صحیح، صحیح۔ عبدالباسط۔ عبدالباسط۔ منظور بسم اللہ جاگہ گا، ہاں۔ شما ادا کارا ترگا اتکگے؟ ترگا۔ ترگا مرچی اتکگے؟ صحیح ہے، زبردست۔ سعید عبدالواحد ہیں۔ ہاں، صحیح، صحیح۔ شما مارا دیستا نا؟ آ جی، شما ہمسائگ دیستا؟ منا نہ دیستا۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے، ٹھیک ہے، شما سلامت بات دوئیں۔ شما کجا رو پدا؟ مائک۔ کواں دیما؟ کواں دیما روے؟ یہ شتا؟ جی، شما سلامت بات گڑا۔ باز باز مہربانی۔ سر پٹے۔ باقی شما ترگا یا؟ آوڑے گلیرا، اچھا گلیرا، شمارا ما ای دلچسپ کہ ہمیں کہ ویو است، اس طرح بچار کو کہ ادا گوادر تہا دزی سک بینا۔ ایشی کمو ادا بھی دریا گا، دریا سینا گنی تیار بیگا۔ جی ٹی بگو۔ تے ہاں گوادر۔ ویسے تو پڑھائی نہیں کیا ہے، نہیں پڑھتے ہو؟ پڑھائی کیا ہے۔ کتنا؟ 8۔ 8 جماعت۔ جی۔ آگے کیوں نہیں پڑھا ہے؟ آگے پھر ادھر آ گئے تھے۔ پڑھنا چاہیے تھا تیرے کو یار، آپ نے چھوڑ دیا ادھورا۔ ہاں۔ جی، وہاں کو برابر نہیں۔ ہاں۔ ارے جو صاحب ہے، کچھ تو ماما نے کہا، میں جی ٹی اے۔ جی ٹی اے میں گیا تھا۔ ہاں۔ ہاں۔ جی ٹی اے واسطے ماشاءاللہ رے۔ چارو صاحب بلے ما پیریں۔ اچھا۔ ہاں، پیریں دست میں بیا۔ پیریں نے گوادر ہے نا بلے۔ جست بل تو اب بکا۔ اچھا، گلراج حاجی گوشی شما جست پرس کنی باریں شان حاجی چی جست پرس کا۔ ما شما دیما روانہ۔ السلام علیکم جی۔ السلام علیکم ماما۔ السلام علیکم ماما۔ وش جوڑے خیر وشے۔ وش جوڑے خیر وشے تو کے، کیا کے۔ واجہ بلے تربت نیمگے گیا ہو۔ تو جیونی گئے؟ جیونی تو الگ دست ادا اتکگے۔ او دا، او دریا۔ انا، او دو اللہ تعالیٰ دریا داتا، او دو کارانی مین وجہ چین کہ تو تی دریا دارتا یا با۔ شرطنے کاروبار ہے، شرطنے جی ٹی یا، او دا جی ٹی نہیں، گواتی جی ٹی نہیں۔ ہاں، میرا حاضر ہمیں پسورا بگوش کو کہ یعنی وجہ ایشی کہ من وتی لانچار آڑتا دا کاراں۔ اور ہمیں کار کرنے رہ دیا ہے، کار۔ کاربار چونی گڑا انو کی تقریباً؟ کاربار شر نے برابر ہے۔ انو چے ماہی گی شکار شما کنگانے؟ ہاں، ادھر کچھ تی وتی ہے؟ ہاں، چننا میں وتی۔ ہاں۔ ہاں، تو ناودا ہے۔ تو ناودا ہے؟ مرد جندے کے زانا، وہ ناودا ہے۔ تقریباً چیچو سال ہیں تو یہ کاروبار کو مام کرنے چے؟ مارا بھی 10 سال بھی۔ 10 سال بھی۔ چون ہے گڑا، چون لگی کاروبار؟ بس دریا ماتے کے کار کت نہ کنی، اس کے ہمیں معلوم ہے۔ دریا ہے، دریا ہے۔ صحیح۔ پرچہ کہ تو عادت کتا نا ہمیں کار گما۔ ہاں۔ صحیح، سلامت بات ہے۔ تو وجہ سے کار ہے؟ ہاں، چوکیدار ہیں۔ چوکیدار ہیں، ہاں۔ جی، جی، ہاں۔ واجہ بلے گوادر مردم نہیں۔ ما پتہ نہیں۔ ما گندی۔ ہاں، گوادر مردم لینگویج سرپد بے کہ وہاں گپا جنگانے اور زبان تو کا کہ ہما گپ درگانا۔ آ زانگ بانا۔ مادری زبان وتی جاگہ ہے، دوستی سکھگی زبان وتی جاگہ ہے۔ وتی جاگہ ہے، ہاں۔ جی ہاں۔ بالکل۔ اس میں سجا ہیں، دین یہ۔ شکر خیر بس۔ تو کجے گئے؟ پشاور، پشاور سٹی؟ 410؟ وہ بھی پشاور اڑے بہترین جگہ ہے۔ پشاور، پشاور کی خوبصورتی دیکھو تو وہ اپنی مثال آپ ہے۔ کیسا لگتا ہے یہاں کام کرنا؟ یار، بہت اچھا جگہ ہے۔ ہاں۔ کب سے آئے ہو یہاں پہ؟ اب تو بہت ٹائم ہو گیا۔ تقریباً کتنا سال ہوا ہے؟ 20 سال ہو گیا ہم لوگ کو۔ ہاں، اچھی سے انکم ہو رہی ہے، کاروبار اچھے سے؟ شکر ہے۔ آپ مطمئن ہیں؟ ہاں، یہ بھائی بھی، آپ بھی مطمئن ہیں؟ ہاں، بالکل، یہ صحیح لوگ ہیں، بلوچ لوگ صحیح لوگ ہیں۔ او، پشاور، آپ پشاور کے ہو؟ جی، جی، ہم ہمارا علاقے والے ہیں۔ پشاور کا مین سٹی ہے وہ؟ نہیں، نہیں، مین سٹی نہیں، ہم ضلع دیر کا رہنے والے ہیں، بٹخیلا۔ مین سٹی۔ ملاکنڈ۔ مالاکنڈ میں نے، ہاں، سنا ہے۔ مالاکنڈ کے ہو آپ؟ ہاں جی، ملاکنڈ۔ ہاں، صحیح ہے، صحیح ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، گلیں راج، ما اتکیں ادا جی ٹی اے کہ ہمے ویو ہستیں، شمے چمانی دیما ما گوازینت، ہر واجہانا من جست و پرس کو، شانی من جست و پرس و پسو دات۔ آ باقی ماہیگانی ہما کہ دلکش منظریں، آ شمے چمانی دیما گوازینتاں۔ اے جی ٹی اے، گوادر جی ٹی اے ولاگ شمارا چون لگت، الم وتی کمنٹس بدیے۔ شما نوکین مئے چینل سرا اتکگے کیچ داستان ءَ، اے ولاگ شما پورا یا بیا ادا مئے جیونی مردمے۔ اے ادا واجہ تو کو منی نام چی؟ ہما منی نام عبدالواحد ہے۔ عبدالواحد مئے جیونی مردمے، ایشیا بھی کائے کے گونے، بلائیں نے گونڈے نے۔ بلائیں لانچ گوشتے تو تقریباً چنچو روچا روے کائے؟ چنچو روچ لگی، ٹائم لگی؟ ہاں، ارے، ما اے 20 روچ۔ ہاں، واجہ گوشگا کہ منا لانچ گونے تقریباً ما وھدے کہ شکارا رواں، زیادہ مارا 20 روچ ماہ لگی۔ پرچا کہ آ بلائیں ماہیگے شکارا کاں، زیادہ کواں ماہیگاں ترا گونا شکار کنے؟ ما یار، دریا میں کر دار میں دوڑے۔ دوڑے۔ ادھر ہے۔ صحیح، صحیح۔ یعنی تئی کاروبار، یعنی تو پہ کاروبار آئے تو یعنی لوگ چلگانے تو مطمئن ہے، خوش ہے؟ یہ کار ما دیگہ کرے کہ کار کت نہ کرے، اس کے میں دریا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، گلیں راج، مئے جی ٹی اے واجہ ما جست پرس کو، جی ٹی اے ولاگ شمارا چون لگت، الم وتی کمنٹس بدیے۔ شما نوکیں چینل سرا اتکگے، اے ولاگ شمارا چون لگت، اگاں شمارا دوست دارے یا کہ شمارا لائک بوتا، گڑا لائک بکنے، سبسکرائب بکنے اور کمنٹس الم جنے۔ شما وتی خیال داریا، وتی کر و گورے مردمانی خیال داری بکنے، شما اللہ ءِ میار باہوٹ۔ ٹھیک ہے، شما سلامت باتے، شما۔